دلا احدانیاتی پر رچانن دلا احدانیاتی پر رچانن ای زردون چو جلو آسا سچانن بوابا دیدگاں سچن جنانن زہیر و ترانگے گرچی بجانن موسیقار چا دلا ٹکر کنانن تہاریں شب منا ذمہ دجانن عجیب ہیں وسوسے بگرا رودانن شگان آہی زگن حبسا شدانن منا پا تجنو پیگوری گشانن متچ کے تتکگیں مردہ زیانن تی بہلا کشتگیں بدوا رونانن مندر ملک کو دہان دیریں برانن میں ورنہ وحد داما ماڑانن او زن بی قیمتیں ماں شیشگانن کریش مرگ سبکیا رسانن ای روکیں آس ہلوگا گرانن منڈیہا اور ہرسانیش تلانن ہزاروں مات دل اندر سچانن شپ و روچ دیدگار سی شلانن ہم اپاس لولیے یا تھاں زرانن کہ بچی مادر سکرو نیوانن گہارے لجو ننگے پاس پانن ابراتے کوپگو تیرو کھمانن بلے چندے پزر ہمراہ بدانن بلوچی آپ کب تک شر نشانن غازی گوہدری رازاں دیانن بے جزم کے لوگ دئی ہم انگرانن یہ عرصاں رت بگینا ہون مانن و ماتے آہ سی جزمی قرآنن پتو سوہان ترما سنگرانن اجل نزدیک اندیم دیدگانن من پردہ جہتئی آسو جرانن موابا ابرمی رنگے بلانن بہشتیں گل زمین سبزیں گدانن بہار کا چو چکن دو چھیلو مانن و سبزاج دیتلو نمبی مجانن آزما شیں کو کشیں کو کرانن سباہ آرٹ مانگت شیکنانن چمدواب سستو یات منگب چلانن سلام دعا کن کہ ربی بیشگانن خدائے پاک یکتا لا مکانن تمام خلقت روزی رسانن تمام خلقت روزی رسانن